تدرون يا جماعة، كنت شخص كله يحب يقعد بروحه، وكنت دايم مع نفسي، إلى أن جاء شخص وغير حياتي كلها، خلاني أعيش اليوم كأنه آخر يوم بحياتي. وفي يوم من الأيام كنت أحتاج لها، كنت أحتاج لصوتها، كنت أحتاج إنها تكون معاي مبسوطة مستانسة فرحانة. من شخص أنا اكتفيت فيه، خليته هو الوحيد سعادتي، وهو اللي يرتاح وياه. أنا الحين شلون بعدها صارت دنيتي؟ الله يلعن اليوم اللي أحتاج فيها. أسهر كنت وينام، بس والله ما ينام، يلعن أبو الأيام خلتني أحتاجها. توقعت هالشي، كنت بدمع رمشي، وأنا كنت أمشي.